معرفت حجت خدا، بسم اللہ الرحمن الرحیم، اللہم کل ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائے فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیاً وحافظاً وقائداً وناصراً ودلیلاً وعیناً حتا تسکنہو ارزکتو ان متمتے اہو فیہا طویلہ، یا رب محمد وال محمد صلی علی محمد وال محمد واجل فرج آل محمد بلند صلوات خاندہ نظارات قرآن صادق آل محمد فرمینے جڑا بندار سا ازاد تو خوش ہو کے درود بھیجے اندر رزق اس کمی نہیں آسکتی، بلند صلوات عزت اللہ اپنے گناہ دی بخشش واسطے عزت مصطفیٰ تے بلند ترین صلوات سارے سبان تو ہو، اللہم صلی اللہ علیہ وسلم، ایک صلوات اپنے مریضان دی شفا واسطے عزت بطول تے پڑھو، اللہم صلی اللہ علیہ وسلم، ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم، بسم اللہ الرحمن الرحیم، صلوات الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین وال جنت للمؤمنین، بلند صلوات و سلام علی سید الانبیاء والمرسلین برعظمت مصطفی صلوات وَوَسِيرِهِ وَوَزِيرِهِ وَخَلِیفَتِهِ وَوَارِثِ عِلْمِهِ عِلْمِ الْوَلِیِّنَ وَالْآخِرِینَ بَرُخْسَارِ مَهْدِی صَلَوَاتِ الَّذِی شمس مرتا ہے نظربت علی فی یوم الخندق افضل من عبادت سقلا نعرہ حیدری، عائشہ علی اکبر دی باراتے ہائے ویکھ کے جنج، اللہ راسیاں دی لچی پتھراں دی برسا، جڑے رو پے او جواب دو کھڑی جنج دا استقبال پتھراں نال ہوندا، اس تو اگے وڈی مصیبت عائشہ مدیاں تنگ گلیاں وچ علی اکبر دی باراتے ہائے ویکھ کے جنج، اللہ راسیاں دی لتھی پتھراں دی میرے ماتمی جوان بیٹھو جان قدام قدات بے بہنے گھبرا گئی کل
اللہ اس سے یہ محنت قبول فرمائے. تمہارے کان بہت بڑی دعا کر کے جا رہے ہیں اللہ جتنے تشریف فرمائے جو کوئی آ رہے اللہ کس نے اتنی دیر تک موت نہ آئے جیتے شام دو بازار نہ دیکھے جیتے جائیں نہ بے قبول ہے کہ ہائی نہیں سنیا نہیں وقت مسائب سے بچ کے نہیں مسائب دا کر دینا یہ تو بھائی لیا تو چھوڑے میں کون شروع کر شام دے بازار چلان ہویا پتھر مارو نمازی بھی بھائن آیا بسم اللہ بسم اللہ اللہ اپنے کسی غم متنر ہوگو پھر یاد ہر کہیں احوال سنے آزادار جتھے راش بدد آئی نا اتھے مظلوم کربلا نو کسی نا تو قرآن پر ام حسبت انا اصحاب الکاف والرقیم کان من آیاتنا عجبا مظلوم دے قرآن دے پڑھن دی آواز ایک محل وچ بیٹھے بی بی نے سنی محبہ اہل بیت تھے جتی ہجری بی بی آئی کل قرآن پڑھ دی رہی جو مظلوم دا قرآن سنے سنا اپنا بند سکی تس محل دی چھات تو لتی ترکھا دیا برکا پایا سے ویڑ اس طرح دھیاں پہنگ رو دیاں اچانک ماں دی تیاری وے کے پہنگ دی نمہ کی دے وہ جواب اس پہ یادی بازار امام زمانہ تو نجر عظیم عطا کرے صبح دے پتہ نہیں کتو کتو پھر کے مجلس سے ازار چاہے ہو اسے جملے دے تیری بادت پوری پیون دی ازدارو وڈی دھی ماد موڈ حلا کیا دی زینب دی کھنی اس دے بازار بسم اللہ شاء اللہ اپنے کس غم میں بھی ہے نہ کرو آلیہ دی کھنی تیمار جالا بازار مدو تو سے لے بھی بازار نہیں میں دی جدا دربار بازار بند ماجہ لدربار تبازار رو کے پہی آدھی قرآن سن دیئے پہی ہوئے اور دیئے بھی رو پہی ہونا کہ ہمیں یہ قرآن تو سنے ہیں لیکن یہ سیگیڑے چھا گئی ہیں دیئے پہی آدھی کے بھی اپڑ دے ایک دیئے آدھی مسور کاف دی تلاوت نہ سمجھو تے گلی نہیں سمجھو تو مجلس پر حصے دی تھائی مقدیے ما دھیا لے پاسے وے کے بھی یادی تو آٹے کان قرآن پہ پڑھ دائے پر پتہ نہیں جدہ میں سنا تے میں نے جلگ دائے جو میں نہ دائے ایک ویری بازار چاہا کل میری ماں دی کچاری چینج نہ کھی چادر منگا نہ لی کھونا بسم اللہ لکھ میری آکھوں سنی ہے کی تین ازاداروں مالک تو آجے میرے قبیلہ صغیرہ گناہ معاف فرماوے دھیاں دی منت کر کے ٹر پئی مقتل دربندی چ آقا دربندی نے لکھے کہ ملک شام وچ 5 لاکھ دا مجمع ہے فقط شام دی گلیاں بازار وچ نہیں پورے ملک شام وچ 5 لاکھ دا مجمع ہے اتنا رش ہے یا زادارو یادی میں ٹر پئی یہاں پر قرآن دی آواز ٹر دی گئیاں تے میں اوتھے پہنچ گئیاں جتھے قاری قرآن پکڑ دے یا دی راستہ بڑھائی جتھے میں ٹرن درا نہیں لبدا میں محمد واسطہ دین دی ہوں اس نورا میں لیں گا پریشانوں کے بھئی آدھی یہ آواز ہے تے کاری کوئی نہیں بسم اللہ مسائل پڑھ گیا زدہ اور اندھی وضاحت کر دیں وہاں جنہاں دی آنے نکلی کہ بھئی آدھی یہ آواز ہے کاری قرآن دا تے کاری قرآن نظر نہیں آ رہا اچھڑا صاحب بھر کے پہی آدھی مر گئی ہوا منظر نہ ویکھا کاری ہوا جیندہ دھار نال کوئی نہ نیزی دی چونج تو سورہ کاف دی تلاوت تو دی سون کے تڑ پہ ہو تو جس اکھا نال بھی ٹھو سو ایک سپاہی نوا دی ہے سر کہنے ظالم نہ وکیل نہ بنا یزید سپاہی آدھے سر باغی دے مجمع بن کے نہیں وکیل حسین بن کے ہائے کرے عزدارو بھامیں مستور ہے اینا عورت ہے جرہ دی اس حد کی تیئے آدھ یہ حیاء کر جیڑا شراب پہ پیندہ ہے وہ نمازی ہے بسم اللہ تھوڑے بندے دی ہائے نکلیے اوزا کہ جیڑے نچدے پہنو نمازی جیڑے شطران تتاش پہ کھیڑ دینو نمازی جیڑا دھاڑ دے بغیر قرآن اندھا پڑھ اوزا کہ ہٹ جا میں آپ پوچھ نہیں چھو سپاہیہ کے بی بی ہر کہنا نہیں بھولن دے شام دی اس دی عورت پہ یادی تے کہن دے نال بھولن دے بار جامعہ جملہ نہ پڑھا
اسی بھائی پیادا ہے میں پورے راہ وے تھایا پورے راہ جو دو ویری بلیندا یا بلیندا جدا کوئی اندی نکی دھین مریندا ہا کوئی بھی اولاد بندے جندی ہے انہاں نکلی ہوئے زلا رو جدا دھی روندی ائی تے قران پڑھ کے ادا اونچا نہ رو اکبر دے فاتح حسن حسین الحمدللہ الحمدللہ بہت سونی مکان ہے یہ سالوان وچ اس دی کس تالی بہن ہے جدا نام سیدہ عالیہ ہے جن ٹرن دا وال لئی قرآن پڑھتے لوگ معجزہ معجزہ کر کے سارے والے پاسے بھجدے ہیں بھین ٹرن دا راہ ملے ساری مجلس جی میں دل کرنے اونج سنے اس جملے تو ذرا غور کر یا ٹھنڈا سا بھر کے پیا دی ہے جے بھین کان بولیا نا تو میرے نال بھی بولے سا بسم اللہ 6-7 مہینے ہو گئے محرم تو آئی تے پر مجلسہ دی زینت بن دیا میں جی فیصلہ کن جملہ اکھنا میں ویتا مجلسہ جو جوانا کے کچھ حاصل کیتا ہے ٹھنڈا سا بھر کے پیا دی ہے بھین کان بولیا نا تے میرے کان بولے سی آخر میں بھی کسے دی بھین آ اسی پائی آگے تیرا مان کیڑا جس کے آدھی میرے نال بھولے سی کھڑا سا بھر کے آدھی شام اچھ کوئی تا آیا ہے جیڑا بھین دی عزت لو جانا ہے مرحبا ورنہ تو سطاف تے اسنوں کا آیا جیڑا دے بھین بھیرا دے نکاہ جائے مرحبا مرحبا بسم اللہ کرام شام اچھ کوئی تا ہے جیڑا سیر کٹا کے بھی بھین دی حرمت کان پہ بھولین دے انا کبھی بھی اسی موجود تو موجود کر سوال مت علاوے سام کے ساتھ پائے سارا لباس ویکھیا دی کٹھا رائے خدا میں کدی بازار نہ ہوں جس بی بی کول میں پردہ سکھی ہے اے بازار تے میں جوڑ کھوئی نہ تسا قرآن ایندا پڑھیا ہے میں دھیاں کلیاں گھر چھوڑ کے آ گئی ہاں اللہ بھائی تو دی ہائے قبول فرماوے ادی میرے نال بول سی سنی بھائیو نہ لب کھلے تے نہ اکھا کھلیاں سپاہیاں کیا سی تے نہیں آ کیا ہر کہنا نہیں بھولیندا ادی انتظار کر جڑا واسطے اس نو میں ہون دے منا نا اے میرے محل تے میرے نال بھولیندا سی مادمی جوانو سان تے مٹھا مار کے پیا دی بول تے زینب دی چادر دا واسطے کہندے مسلک وچ مار تھا مجھے زیادہ دارو کٹیاں یا رگاں چ آواز آیا بازار وچ میری بھین دا نام نچا مرحبا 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 اللہ راضی ہوئے بے شاء اللہ اپنے کسی غم میں جائے نہ کرو کپیوں ہی رگاں چ آواز آیا اتبا بھین کم بھی شام تھلے پڑ سارا لے پاس سے ویکھ کے پیا دی نا تو میرا پیر جا وقت آواز ہے اتبا بھین سارا لے پاس سے ویکھ کے بھین کسوں بلائے گردنی چو بلا بھی اتر دے قطرے جھر سے مظلوم دا بین ہے ہاں میں تن بھین بلائے ازادارو پری ہائے نکلی ہے جگر تے ہاتھ رکھ کے پیا دی توں کوئی حسین ہے سید آدم میں رسول جان میں زہرا دلالا جری بے کے پر دی او مدینے علی زینب پہ بسم اللہ رنگ ہور پہ بڑھن دے مجلی سے آزاد امام فرمینے جی میں 9 لاکھ چو ہور نو نکھیڑیا شام جو تن پہ نہ کھیڑنا مت کالو کو یہ نہ کہ سن کو پتہ بازار وچ رلنا نہیں کون امام پیادن ہونے تیری کاٹ پیچھو اعلان ہوسی ملکہ شام آ رہی ہے کہہ دیں تماشا ویکھ امام فرمیندن تو جانوں ہند اور تو میری بہن کو قرآن پڑھ دی گئی ہند دی شہادت ایک وینٹ کرنا زبان امام فرمیندن اس نے دس چھوڑی مت سزا پہ بدھاوے مت مزید بازار دربار پھر آویں زناق سنیان مدینے علی زینب عزادارو جے گل نہیں مکی کہ بدماش جڑا چوک وچ بھجدا اندے اعلان کر کے پیا دے رش ہٹاؤ ملکہ شام تے آندی ہے سی سنیو تو رہائی نکلی ہے تے کنا دی ہے بھی نہیں نکلی گل ماتم والی ہے میں اس نو کھول دیواں جڑے ویلے آکھے نا رش ہٹاؤ ملکہ شام تے آندی ہے ایتھے پرانے ذاکر پڑھ دے ہوندے نے بہانی دیکھی تے لگیاں ہندا کنیز ہے بہانی ہے میری سین دی بہانی دیکھی تے لگی آنکھا ناتا حریر دیا مٹی تے بے کرو میں بھینا شبیر دیا مرحبا مرحبا انشاءاللہ بڑے کسی غم میں جہائے نہ کرو خطبہ تو پہ یہ ہندہ دے نگاہ لے کے پہ یاد یہ آلیہ دی تعلیمات بھولا چھوڑے تو تے بازار جوڑ کوئی نہیں بدکنیزہ نال کوئی نہیں پردہ کوئی نہیں راش دھیرے
ٹھڈا سا بھر کے پیا دی ہندا تو پردے وچ تے پردا نصیب جڑا مندر میں ویکھیا نا شالا مر گئی ہوا اس کے بازار کیوں آئیے ٹھڈا سا بھر کے آدی میں کسے کاری دا قرآن سنے ٹھڈا سا بھر کے پیا دی قرآن پڑھن والا کوئی مولا حسین آئی کتاب لکھتے جناب ہند رتبا زندان دے دروازے دے سامنے ہیں اس لیے علی دیا تری ودھیاں زندان دیا سلاخا نپ کے بیٹھے تو بھئی یہ لاہور علی سین دی نگاہ تو بی بی رو کے پی آدی آلیا مانگ دعا زمین پھٹ جاوے میں رکیا مر جاوہ اللہ تو نزہائے راجر عظیم عطا فرماوے رو کے پی آدی اور ہندہ آگئی ہے جڑی میرے برطن دھون دیا یہ آج شام دی شہزادی ہے میں رکیا کہہ دینا مرحبا مرحبا بسم اللہ تعالیٰ نال اللہ مومن بس تری حیت گواہ ہو جاوے لطوری آقا دام دے باروں تیرا اور میرا چوتھا امام زنجیران دے مسلے تے سر رکھ رات روں دے بیٹھے اتوا سامنے آ کے پیا دے ہندا ہی او کہہ دی گئی جڑا پڑھدا قران ہے تے روندا رات ہے لوگ اس نو پتھر مرین دے غریب دعائیں بیٹھے ہندا دی دے سامنے کرسی رکھ ابتدائی مجلس سے میں جملہ بڑا تحمل نال پڑھنا چاہنا شی سنی بھائیو گل ذہن وچ رکھا ہے کنیز کرسی تے بہ گئی بسم اللہ عزت امام رو جان دے ہندی ہائے نکلے ہوئے کنیز کرسی تے بہ گئی سید ساجدین زمین تے مگر پتہ کوئی نہ سو زمانہ اجڑ کے شام آ گیا ہے میرے امام علم امامت نال معاملے کو سمجھے تے رات ودی ہے تو خون دے قطرے جٹھے نہ مٹی تے کرسی تے بیٹھی چڑک گئی تو تو موڈا علاقہ کیا دی پہلا رہی تو میری گل مننی نہ رننی کیوں ہے ٹھڈا سا بھر کے پیا دی دعا مانگ شاہ لفیرہ نو خیر ہوئے تینا رج کرو انہیں وین سنے ٹھڈا سا بھر کے پیا دی جڑے ویلے دی کرسی تے بیٹھی ہیں خوشبو او پیا دیئے جڑا مظلوم حسین دے حضور چوا دیئے مرحبا مرحبا شاء اللہ بڑے کسی غم میں جائے نہ کرو جڑی مولا حسین ابن علی دے حضور چوا دیئے اسے جوان دے بدن چھ پیا دیئے دعا مانگ شاہ لفیرہ نو خیر ہوئے تعلیم کی صحیح تو نہیں ماری ہے اندہ جگر پھس گئے لوگ پانی رون دین اے رات پیا رون دین حدی چلو میں سن سلام کرا سال چاوے میں پوچھا تو صحیح رات کیوں بدا رون دو میں ہاتھ کم دے ہندہ مت برکے قیدی میں سلام سیدہ دادا یمان جے ناراض نہ تھی میں ایک واری والی سلامات ازادارو تو بھی آئے نکلیے ہندہ وال سلام والا کیا دیا کہہ دیا میں نو دائی نہ سدے میں دائی آتا باکر دے باپ سجا دی مرحبا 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 اللہ علی علی بھائی آدھی اکبر دی دائیا میں اوم دی دائیا میں محمد دی دائیا سیدہ دا دائی نہ سدے دا میں مائی جسدے نا ہدواری سلام والی آکھ ایویں آدھران دا ہندہ دے سلام ود دے آئے سجاد رات ود دے آئے جنہ راج کرون ہے میری آل رکھیا ہے ہندہ دیے کہہ دیا میں سلام کرے نیا تیرا خون ود دے سیادہ دے ہکے گال دا جواب دے مندری کی تھوڑ لئی مرحبا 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 بھلو بھی یار ہے کر کے روانا لے سونے لگو جو جوان غریب آدھگا میں چلو دے اللہ دارو سے لہندہ بھیا دیے کہہ دیا اگر مندری دل لگ گئی میں سخیاں دے منہ نہ لیا میں لہا دیوان حائن کرید میں بطول دیا دھیا چاندیا سجاد فرمین دن کلی مندری نا کہہ دے انگلی بھی نالا مرحبا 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 او سردر کہہ دے نال گیا دھیا یوں ہے ہندہ رو کے بھیا دیے کہہ دیا کال دی گیر دتا ہے ماں محلے چ بیٹھی آم شمر تے کھولی کربلا دے کہہ دیا بلو پل گڑھ لے تے میرے محلے چایا ہے رو کیا دیے گڑا میں گڑھ کھولی آئی ہے کہ مندری آدو خون آل نکے نکے گھر آئے تیرا کنو ہوگا جگہ تے نہیں دران دنا میں رباب دی دھی دھر بھئیے
بسم اللہ ہائے وہ جڑی تیرے جگر چ نکلے نوکر بابا جی دیا جانیا راج نے انہوں یہ منظر بنیا دیے کہہ دیا تسی گل کریں دیو میرا حال ہے ویندے اللہ دے ناں تے دسا تیرا وطن کیڑے سیدا دے وطن دا نہ پوچھ مت شام وچ بھی رول ونجی آدی اللہ دے ناں تے دسا سیدا دے جگر سمال جڑا وسدا اے تے وطن مدینہ شیا سنیو تہاڈی ہائے نکلی اے مدینے دا نام آیا ہندا کرسی تے جھن کریے عقل مار کے بھیا دی اتبا میں وڈا جرم کر بیٹھیاں جلدی کر کرسی پیچھا چھک لے آدی کہہ دیا مدینہ تا بہت سارے اللہ دے نا تے دسا تیرا محلہ کہڑا اے اوئے جوانو سیدا دے محلے بنیا شم ہندا دو قدم گا ودیے قدم تے حد لا کے آدیے دسا سید سجاد پہ فرمائیں دندائی نراض ہو گئی ہیں ہاتھ بن کے پہ یاد نہیں کہہ دی میری مجبوری بن گئی ہے اگلی گل مردہ تو نہیں کسے بی بی تو کچھ نہیں آ تیری ہائے نکل گئی ہے اچھے آئیے جتا چارا پھراما بھی دیوارس بھین لپی تیروں بھی بیٹھیا جتنے میرے بزرگ جوان بیٹھو تائید کری آئے شاگردہ جتنی عمر رسید ہو جاوے استاد یا آواز تو نہیں بھول دی سامنے آ کے پیا دیے کہہ دن بی بی میری سین زخمی سر چا کیا دیے جی او میری دھی ہندا جن سما جا گئی ہے لو پھڑ کیا دیے میں کہندا شالا کو زہر ابلا مرحبا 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 میرے مولا نبی ہے قبول فرما میں لکھ میری آنکھاں دا دارو رو ور تے جڑ گئے او تم ایک لائن پڑھن تے جڑ گیا اللہ بانیاں دی محنت قبول فرماوے اللہ دارو بسم اللہ